بھائی، اے بگا کنور اچ کٹ ڳیا ثقلین بلوچ کوں۔ اچھا، ثقلین بلوچ کوں۔ جی، ثقلین، اے ودا پوسٹر چڑھیندا ہر جاہ تے۔ اچھا۔ ثقلین بلوچ ون، اڄ کتھے اودی ون؟ ہاں۔ بلوچ ون، بگا آئے ہوئی۔ ہاں۔ واہ، خوشی توں نہال ہن۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب خیر خیریت ہے؟ میرا نام ہے مقصود ویر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ اڄ اساں تہانوں اسے جگہ دی ولا اڄ ویڈیو بݨا کے تہانوں ݙکھیندے پئے ہیں، جس جگہ تے کل اساں پیمائش کیتی ہے گراؤنڈ دی، اتھے ٻہوں وݙا اڄ نا ٹورنامنٹ کیتا ڳیا ہے والی بال دا نا، بڑا ہی زبردست ٻہوں وݙا ٹورنامنٹ۔ او اساں تہانوں ونڄ کے تے چیک کراؤں۔ بہرحال پہلے تہانوں اساں پچھے چیک کراؤں، پچھے تہاکوں رش نظر آندا پیا ہے۔ ہݨ اساں اتھے ویندے ہیں تے تہانوں اساں چیک کرویندے ہیں والی بال دا میچ۔ اساں ٹردے ویندے ہیں کیونکہ نال ہی ہے ساݙے گھر دے نا دول ڈھمکیاں دی آواز آئی تے میں آکھیا بھئی میچ شروع ہو ڳیا ہوسی، ونڄوں تے اساں چیک کروں تے اپݨے ویوراں نی چیک کراؤں، ݙکھاؤں جیڑھا ساݙا میچ شروع ہے۔ پہنچ چکے ہیں اپݨا والی بال نیٹ تے، تہانوں پلیئر چیک کراؤں، دول دھمکے والے وی، باقی ساݙے نال ساݙے دوست وی کھڑوتے ہیں، عزیز ساݙے نال ہک بھائی ہور وی کھڑوتے ہیں۔ اپݨے نام دا تساں تعارف کرو تساں۔ ذیشان۔ ذیشان، تساں سر؟ قمر شاہ جہان۔ قمر شاہ جہان۔ تہاݙا ایز اے کم درزی؟ ماشاءاللہ۔ ٹھیک ہو ڳیا۔ ہݨ اساں ویور تہانوں اپݨا چیک کراؤں کہ ساݙا جیڑھا میچ شروع ہے نا، کیونکہ کل اساں اسے جگہ دی پیمائش کیتی ہئی گراؤنڈ دی، 70 بائی 70 دا جیڑھا پیمائش کیتی ہئی۔ ہݨ اساں تہانوں نا چیک کراؤں ولاگ دے وچ ساݙا جیڑھا ہے نا گراؤنڈ۔ پر اے سارے ݙیکھو تیݙو سامݨے نا لوگ آئے کھڑوتے ہیں ایݙے سارے، اتھے رولا پئے ڳیا ہے انہاں پلیئراں دا۔ ہݨ ریفری اقبال پٹواری ہئی انہاں دا، ہݨ او ݙیکھ کے مکاندا ہے فی الحال۔ ایݙو سامݨے ݙیکھو تاں سارے نا شوقیہ جتنے ہن والی بال پلاسٹک دے نا، او آئے ہوئے ہن۔ ایݙو وی اے سامݨے، اے ہک بابا جی ودن اپݨے رولا پائی ہݨ آؤٹ رائٹ the. اڄاں تے تاں رولا نہیں مکا، ݙیکھا پتہ لڳے کے بݨدا ہے۔ اچھا عنایت بھائی، عنایت بھائی، تھوڑا جیہاں، تھوڑا جیہاں دے سامݨے، تھوڑا جیہاں، تھوڑا جیہاں۔ کیوں؟ ویور، تساں ݙیکھو بھئی، جتنے وی شوقین ہن نا، او ساراں دی تعداد تہاکوں نظر آندی پئی ہوسی، بہرحال ایݙو سورج دی کرناں نظر آندیاں وچ۔ میں تہانوں ݙوجھی سائیڈ توں ونڄ کے چیک کراواں۔ اچھا ویور، ایݙو تہانوں اس سائیڈ توں صحیح کلیئر لوگ نظر آسن، کیونکہ ایݙو سورج دیاں جیڑھیاں کرناں ہن نا، او ٻہوں زیادیاں لڳدیاں ہن۔ پلیئر وی تہاکوں چیک کراؤں تے سامݨے چیک کرو۔ اتھے رولا پیا پیا ہے آؤٹ رائٹ the. اڄے تک زوم کر کے تہانوں ݙکھاؤں نا، اڄے تک انہاں دا نا کوئی فیصلہ کوئی نہیں مکا۔ وچ خلل پئے ڳیا ہے آؤٹ رائٹ the. ہݨ فیصلہ مکے تاں میچ شروع تھیوے تاں تے کوئی سمجھ آوے بھائی کیوں رولا شروع تھیا ہے۔ انتظامیہ وی ٻیٹھے ہن، انتظامیہ، باقی دنیا جیڑھی آئی کھڑوتی ہے ݙیکھݨ، اے وقت شغل ݙیندی پئی ہے آؤٹ رائٹ the نا، پتہ نہیں کے بݨدا ہے۔ اچھا ویور، اتھے نا لائیو وی چلدا پیا ہے میچ، فیس بک تے لائیو وی چلدا پیا ہے، تساں ݙیکھ سڳدے ہو۔ عرفان بھائی ہوراں نا پچھے فیس بک تے لائیو کرائی پئے، اساں تہانوں کیمرہ بیک لا کے چیک کراؤں۔ اے او والی بال والا میچ شروع ہے تے اتھے تساں ݙیکھو تاں لائیو چلدا پیا، لوکاں دے کمنٹ آندے پئے ہن۔ عرفان بھائی، جواب ݙیو انہاں کوں۔ جواب ݙیندے پئے۔ ݙیندے پئے ہو؟ اچھا، نال ہی نال، ٹھیک ہو ڳیا۔ ݙیکھو سامݨے توں ڈھولی ماسٹر ہی ودے ہن۔ ارے ملک محترم صاحب آندے۔ اچھا ویور، ٻہوں ہی ڈھڳ شوقین ہن، کافی مثال ہے زمیندار دے ہن، انہاں کوں انوائٹ کیتا نے۔ اس توں بعد اپݨا میچ جیڑھا ہے انہاں دا ٻہوں ڈھڳ وݙا ہے، میچ کرایا انہاں اپݨا۔ لیکن میں انہاں نوں داد ݙیندا ہاں کہ شوقین ٻہوں زیادہ ہن۔ کل تساں چیک کیتا ہئی کہ بھئی 70 بائی 70 دا نا انہاں گراؤنڈ بݨائے، اس توں بعد انہاں جیڑھا ہے کہ اپݨا اڄ میچ شروع کیتا تے میچ وی صحیح کھلاڑی اساں اس ٹائم کھیݙدے پئے ہن، تہانوں ملاقات کریسوں تھوڑی دیر تائیں، جنہاں وقفہ تھیسی نا، وت اساں ملاقات کریسوں تہاݙی کھلاڑیاں دے نال۔ ویور، انہاں میچ آلاں تاں کافی نا، کافی لوگاں انوائٹ کیتا ہویا ہے، باقاعدہ ڈھول ڈھمکے تساں آپ ݙٹھے ہن۔ اس توں بعد ہݨ ساؤنڈ ضرور۔ ݙوجھا اس توں بعد ساؤنڈ سسٹم انہاں دا علیحدہ ہے، ساؤنڈ سسٹم انہاں علیحدہ کیتا ہویا اپݨا۔ او دے ساؤنڈ دی وی تہاکوں ویندے ہیں، ساؤنڈ اناؤنسر دے نال ملاقات کرویندے ہیں، ڈھولیاں دے نال ہی ملاقات، نزدیک ویندے ہیں۔ ہݨ سامݨے تساں ویور چیک کر سڳدے ہو، ایݙوں وی کتنے کھلاڑی ہن، ایݙوں وی ہن اٹھ کھلاڑی تے اٹھ کھلاڑی ہن پروں۔ باقاعدہ اے اتھے ساؤنڈ سسٹم والا سامݨے ٻیٹھے، ہݨ ٻولسی، اساں تہانوں دی آواز ریکارڈ کر کے سݨاؤں۔ تساں ݙسݨا جی آواز کیویں، باقاعدہ تہانوں اساں چیک کراؤں تاں زوم کر کے۔ ڈھول والے سامݨے ٻیٹھے ہن، اس توں بعد اے سامݨے ٻیٹھے ہن ساؤنڈ، اے ٻیٹھے ہن جناب ساݙے اناؤنسر۔ ہݨ اساں تہانوں ݙسوں کہ بھئی اے ٹیماں کتھوں کتھوں آئیاں کھڑوتیاں ہن کھیݙݨ، اے وی تہانوں اساں انہاں دا ݙسیندے ہیں۔ جیڑھی ویور اے ٹیم کھیݙدی پئی ہے نا سامݨے والی، اے والی، اے ٹیم ہے بانگڑی دی، یعنی کہ کچے دا علاقہ ہے نا، اتھوں دی۔ بلوڑ دا ناں تساں سݨیا ہوسی۔ اور جیڑھی نیٹ دے ݙوجھی سائیڈ تے کھڑوتی ہے نا، او ساݙی ٹیم ہے۔ ہݨ پتہ نہیں کیڑھی جتدی ہے، کیڑھی نہیں جتدی۔ بہرحال جیڑھا ہے نا انہاں دا مقابلہ، او بڑا ہی زور دا، ہݨ چینج ہو ڳئی ہے۔ چینج توں بعد اساں تہانوں چیک کرویندے ہیں انہاں دے پینٹ شینٹ وی، سامݨے انتظامیہ ٻیٹھن، لیکن تھوڑی دیر توں بعد اساں تہاݙی ملاقات کریسوں۔ ایݙوں بھائی حیات آئے کھڑوتے ہن بٹیرا چا کے۔ بھائی حیات، بٹیرا یار اتھے چھوڑ ݙے اڄ۔ نہیں، نہیں، چھوڑ ݙے، ونڄݨ ݙے۔ ہاں، اے بٹیرا ویور چیک کرو، سامݨے چاچے دا بڑا ہی شوقیہ بٹیرا رکھا ہویا ہے، نامی گرامی۔ ایویں نامی گرامی ہے نا؟ ہاں۔ سامݨے تساں ویور چیک کرو، ہک ہور انتظامیہ آ ڳئے ہن تے پیسے انہاں مکاوݨا شروع کر ݙتے ہن۔ سامݨے ڈھول ڈھمکا جیڑھا ہے نا، بڑا ہی زبردست۔ واہ۔ ایݙوں تساں چیک کرو بھائی، ڈھولی آئے ودے ہن، انتظامیہ نوں ہار شار پیندے پئے ہن۔ واہ بھائی واہ، واہ، کافی انتظام انہاں کیتا ہے ویور، کافی نا بھرپور۔ ایݙے سامݨے چیک کرو، راجپوت برادری وی ہے، اس توں بعد میری اپݨی برادری وی ٻیٹھی ہے۔ ایݙے سامݨے انہاں نوں لڳیاں پئے لوگ، ہور چیک کرو تساں سب۔ اچھا، انتظامیہ دے واسطے بھائی چھوٹے لالے تے ساجد بھائی انتظام کیتے، کوئی کولڈ ڈرنک نمکو دا انتظامیہ، بھائی ہوراں بڑے خوش ٻیٹھے ہن۔ بقایا ایݙے سامݨے اے ساݙی ٹیم ہے جیڑھی ساݙے علاقے دی ہے، تے اے کھڑوتی ہے کچے والی ٹیم۔ تساں ہݨ ݙسݨے کہ بھائی کیڑھی ٹیم جتدی ہے، اے ہݨ تہاݙے ڈیپینڈ کریندا ہے ویور۔ اساں تہانوں سݨاؤں اناؤنسر دی آواز، اپݨا مائیک جیڑھا ہے ساݙا، اساں اس کول گھن ونڄوں، اس دن نوں آکھوں، اس دی آواز تہانوں سݨیندے ہاں۔ بہرحال مائیک ادھر کالر تے لاواں۔ ہݨ اساں اناؤنسر کول پہنچ ڳئے ہاں، ان دی آواز تہانوں ریکارڈ کر کے سݨیندے ہیں، جیویں کہ آواز آندی ہے نا، اس دی بعد آواز آسی، اس توں ہیلو، ہیلو۔ ساؤنڈ سسٹم چیک کرو سامݨے۔ بسم اللہ جی، کھلاڑی صاحبان۔ بھائی ملک نوید عدیل کنگ، ویری گڈ۔ آہا، صاحب، کیا بات ہے، بہت، آہا، زوردار تاڑیاں۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ جی، صاحب المعروف بندہ فخر بانگڑی، کیا بات ہے، بہت اچھے، ویری گڈ۔ بھائی، بھائی، اے تھوڑے کیتے منہ ادھر پراں پھرسا کرے۔ بس تائیں۔ مہمان معظم، عزت مآب جناب ملک سیف اللہ روڈی خیل۔ Hello, hello. Hello, hello. Mic کوں ݙے ݙتے رکھݨا وقت۔ Hello, hello. اچھا ویور، جیویں کہ تساں اناؤنسر دی آواز سݨی ہے، کیا ہی بات ہے، کیا انداز ہے اوندی آواز دا۔ بہرحال ایݙوں ہک ہور جیڑھا مین وݙے کھلاڑیاں the net ہے نا، تاں نال تساں ہک ہور کھلاڑیاں دا وی نیٹ لڳا کھڑے، اے وی تساں چیک کر سڳدے ہو۔ سامݨے شوق چیک کرو، کہیں ہک چنڳا اچھل کے مارے بھائی ویور۔ اس پارٹی والا، اے سامݨے جیڑھے کھڑوتن، اس سائیڈ والے۔ تساں چیک کر سڳدے ہو، ایݙوں جیڑھی ساری ہے نا، اے سارے پارٹی والے کھڑوتے ہیں۔ ہاں۔ ایݙوں اے کھڑوتے ہیں نا کچے والے۔ میکوں تاں والی بال دا شوق نہیں، لیکن اتھے اے ݙیکھ کے نا انہاں کھلاڑیاں کوں میکوں شوق لڳدا پیا کہ میں وی سکھاں، میں وی کہہ لینا۔ ہاں جی ویور، اے آہدن پہلے ساݙی نال ویڈیو بݨا، انہاں دی نال اساں بݨاؤں۔ ہک بھائی ہوراں پان کھاندے کھڑے تاں وت حیات۔ ہک بھائی پان کھاندا کھڑے، ݙوجھا جو بٹیرا چاہیے۔ یار میں تینوں اس لئی آکھیا بٹیرا چھوڑ ݙے۔ اے کے میں کراں؟ اے گتھی ہے نا، اے۔ اے ہے ویور، ایندا کمرہ نا، بٹیرے دا چھوٹا جیہاں کمرہ، ایویں؟ اس نے کیا آہدن؟ قیس خانہ۔ ایندا ناں ہے گتھی۔ باہر والے لوگ وݙے سݙیندن پنجرہ۔ ایندا ناں اساں دیہاتی لوگ سݙیندے ہیں گتھی، تے آکھے جیڑھے شہری شہر والے نا، او سݙیندے ہیں پنجرہ۔ ہݨ تساں ݙسݨا بھئی شہری شہر والے تساں ݙیہدے پئے ہو، کیا ایندا ناں پنجرہ ہے؟ ہݨ کمنٹ تے تساں ݙسݨا، میں اس بندے کوں ولدا ݙکھائیساں۔ نال جیڑھا سارے پان کھاندا کھڑا ہے، بڑا ہی سوہݨا جیہاں سوٹ پائی کھڑا ہے۔ ادھر تھانوں کڑھائیاں چیک کراؤں بھئی، کئی قسماں دیاں جالیاں پوئیاں ہوئیاں۔ سامݨے چیک کرو نا، اے اس کندھے توں تلے ݙیکھو جالی جالی، اس کندھے توں ݙیکھو جالی جالی۔ بازو ݙکھا بھائیو، اے بازوآں تے الگ جالی۔ سوٹ کتنے دا ہے سر؟ اس توں پچھدے ہیں بھئی سوٹ۔ 10,000 دا۔ سوٹ آیا کہ میرا 8,000 دا تے سواوی جیڑھی لڳی ہے، او 2,000 لڳی ہے۔ سرگودھا۔ سرگودھا توں ہے؟ ہاں، اتھوں بݨوایا۔ اچھا، اتھوں بݨوایا۔ اے سپیشل ویور بݨا ہویا سوٹ ہے، کچھ سارے جیڑھے کھلاڑی کھیݙدے پئن، اسے سائیڈ توں سامݨے نا، اے والے۔ واہ بھائی استاد، واہ۔ ایݙوں ہک ہتھ مریسن ݙے کے چیک کریندے ہیں بھائی۔ اے بھائی توں تاں ہک ہتھ نہیں لڳا، پتہ نہیں بال نیٹ دے اتوں تے ٹپاوݨ دے بجائے تلوں ٹپائی کھڑوتا ہے۔ ایݙوں سامݨے۔ اے جیڑھا سامݨے پلیئر کھڑوتا نا، جس نوں حوصلہ ݙیندے پئن، اس بندے پروں ہک ہتھ مارے تے اوندے نا ہتھ رکھ گھدے، لیکن منہ تے لڳدی لڳدی بچ ڳئی ہے۔ بس منہ توں تھوڑی جئی بچی ہے سے، لیکن نظر کوں بال نہیں آئی بھئی، جتنی فورس چاہیے نا بال۔ سامݨے ایݙوں ہے، انہاں نوں چار اٹھ اٹھ کھڑوتے ہیں۔ بال آؤٹ لڳا ڳیا۔ ایہو بندہ ہے جیڑھا منہ تے بچا تھوڑا جیہا نا۔ اوہو، ویور تݨا تے بال اڑ ڳیا نہیں تے اے بندہ جیڑھا کھڑوتا نا، 737 نمبر شرٹ والا، اے چا گھندے عدیل کنگ۔ ویور انہاں دا ہݨ آپس چ کوئی صلاح تھیندی پئی ہے بھئی، ایدا بدلہ ضرور اساں گھنݨا ہے۔ اڳے ہک توں تاں گھدا نے پروں چٹے کپڑاں والے توں سامݨے، اس توں ولا ہک انہاں گھن گھدی ہے، ہک ہݨ ٻئی رہ ڳیا بدلہ انہاں دا۔ اے چاچا تاج ودے، اے مشورہ ݙے انہاں کوں کوئی۔ سروس دے ݙتے۔ انہاں نا صحیح سروس کراؤ۔ ہاں، صحیح سروس کراؤ۔ اتھے مریض۔ جیندا رہویں، اے آکھ جیندا رہویں، او آؤٹ کڈھی کھڑوتے، اے چنڳا مشورہ ݙتا ہی۔ آپ، او وت ہݨ جھڳڑا پئے ڳیا بھائی انہاں دا۔ انہاں آکھیا نپ گھنو۔ پرلا آکھیا۔ اچھا، پرلا، او سروس واپس آ ڳئی ہے، پر رولا مک ڳیا ہے۔ اے ودا ہے بھائی جبار، ساݙا اپݨا قومی بھرا۔ ہاں۔ کر کے بچا، اس توں بچا کے۔ اس توں بچ۔ وݙے بوتل توں بچا کے۔ وݙے بوتل توں بچا کے بیٹھا تے تاں آہدا پیا تھا جاؤں۔ جبار بھائی ہوراں آؤٹ کڈھ ݙتی ہے۔ چنڳا صحیح کر کے کم نوں کیتا۔ صحیح مال چاڑھ۔ ایتھے مرے۔ ایݙے سامݨے کھلاڑی ہوراں اتھے آوݨ سارے کیمرے دے وچ۔ واہ۔ او بال آؤٹ۔ ہݨ ادھر تاں غصہ تھیندے پن عدیل کنگ تے، جے ایں بال ہتے تے اوں چیکر چیک کر کے تاں بال نا سامݨے اس نیٹ توں پار ہی نہیں ہووݨ ݙتا بال نوں۔ تساں ݙیکھو تے اے سامݨے بندے دا پسینہ تاں رکدا ہی نہیں۔ پسینہ تیرا چیک کراں بھائی، اپݨا پسینہ۔ محنت ٻہوں کیتی کھڑوتا نا، محنت تے ٻہوں زیادہ کیتی ہے۔ اتنی محنت کیوں کریندا پیا؟ گیم جیتݨ دے پچھوں۔ نوید الا خار ہی تھے۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی، نہیں جیتݨ۔ بھائی بچے ہیں، بڑی محنت کریندے پئے۔ اچھا ویور، مہمان خصوصی جیڑھے ہن، او ہݨ اپݨے پلیئراں کوں ملݨ آئے کھڑوتے ہن۔ اتھے خراج طہ حسین پیش کریندے پئن گیم توں پہلے۔ ہݨ اس ویلے اخیر تھیسی نا، وت اساں انہاں دے جیڑھے ہوسی انعام، او ہی تہانوں چیک کریسوں۔ ہݨ چینج ہو ڳئی ہے ویور، تے گیم ہݨ اݙلاں دی ݙیہدے ہیں، ݙیکھے اے کیویں کریندے ہن، کیونکہ جیڑھا او بندہ ہے نا، کݙے ڳیا؟ او وݙے قد والا، او سامݨے نیٹ کول ڳیا ودے، او چیکنگ والا۔ انہاں بال اس طرح تریجھا بال ہی آؤٹ کر چھوڑا ٻاہر۔ سامݨے ہک ودا ہے ویور جیڑھا خوشی توں نہال وچ لیٹݨیاں مارݨا شروع تھیا ودا ہے۔ اوکوں ٻہوں خوشی ہے جو او اسے ٹیم دا ہئی نا، تے اسے ٹیم والے بندے ہک ہتھ مارے انہاں دے پرلے پلیئر کوں چنڳی بال رکھیس۔ اچھا ویور، بندہ اتنا وی شوقین نہ ہووے جتنا او بندہ ہئی، اتنی دنیا دے سامݨے تہاکوں میں اپݨے نال ݙکھا سڳدا، میں وی ہاں پچھے کھلاڑی، سارے لوگ اس نیٹ دے وچ آپ اپݨے خوشی دا اظہار کیتا ہے۔ کتنا خوشی دا اظہار کیتا، او خود تساں آپ وی ݙیکھ گھدا ہے۔ بقایا ایݙوں سامݨے اتھوں اساں ہݨ فرنٹ کیمرے توں تہانوں چیک کراؤں۔ اچھا ویور، گیم بال دا پوائنٹ آ ڳیا ہے۔ ہݨ ہار جیت، جیڑھی جیت ہے نا، او فی الحال تے انہاں کچے والاں دی لڳدی پئی، جیڑھا علاقہ بانگڑی دا سݙا ویندا ہے، انہاں دی۔ ہݨ جتدن تاں وت اساں تہانوں انہاں توں کوئی سرائیکی دے وچ ڳلاں باتاں سݨیندے ہیں، جیت دا اظہار کریندے ہیں۔ پچھے ساݙے ہور لوگ وی کھڑوتے ہیں، انہاں دی انتظار ہے، بھئی جتن تے پتہ لڳے ساکوں۔ جیڑھی ہے نا جیت، او ہو ڳئی ہے، تے ہݨ انہاں کوں جیت دا، خوشی دا اظہار تھیندا پیا ہے۔ باقاعدہ انہاں کوں سامݨے بھائی ہوراں نا بڑی محنت کیتی ہے، بڑی محنت۔ بھائی تہانوں مبارک ہووے تہاݙے میچ دی۔ اچھا۔ ہاں، میں پہلے ݙسے، تساں نا، اساں انہاں نال ہک تصویر چھکیسوں جیڑھی تھمب نیل تے لڳی ہوئی سی ساݙی، کیونکہ تھمب نیل جیڑھا ویڈیو دا ہوندا ہے نا، او بڑا ہی انٹرسٹنگ ہوندا ہے۔ باقاعدہ تہانوں اساں بھئی چیک کراؤں، خوشی دا اظہار انہاں۔ اتھاں چیک کرو بھائی، بڑا ہی اتھوں دربار وی نظر آندا پیا ہے۔ باقاعدہ ہݨ اے بندہ تاں ٻہوں زیادہ خوش ہے جو اس گراؤنڈ دے وچ لیٹݨیاں مارݨا شروع کیتیاں۔ میں اٹھائی ہوں۔ واہ، خوشی توں نہال ہن۔ اچھا ویور، تساں ݙیہدے پئے ہو کہ میچ جیڑھا ہے، او کچے والی جیڑھی پارٹی آئی نا، او جت ڳئی ہے۔ اس توں علاوہ اے ساݙے نال آصف بھائی، تساں بھائی، اے بگا کنور اچ کٹ ڳیا ثقلین بلوچ کوں۔ اچھا، ثقلین بلوچ کوں۔ جی، ثقلین، اے ودا پوسٹاں چڑھیندا ہر جاہ تے۔ اچھا۔ ثقلین بلوچ ون، اڄ کتھے اودی ون؟ ہاں۔ بلوچ ون، بگا آیو ہی۔ ہاں، تے توں ٻہوں ڈھیر خوش ہے کہ میں لالا بگے کسے وجہ توں گھن کے آیا ثقلین واسطے۔ اچھا ویور، تساں ݙیہدے پئے ہو، آصف بھائی آکھے کہ بھئی میں ثقلین دی خار واسطے بگے کوں کچے چوں سݙایا، باقاعدہ چھٹی کرا کے۔ اچھا ویور، اے ہݨ جتنی ٹیم کھڑوتی ہے نا، اساں انہاں توں تہاݙا ناں دا تعارف پچھدے ہیں بھئی انہاں دا کیا کیا ناں ہے، کتھوں آئے ہن۔ باقی ہک ساݙے نال 7، 7.5 فٹ دے کھڑوتے ہن۔ میں تاں انہاں دے نال پدی جتنا لڳدا پیا، پہلے اساں انٹرویو سے توں۔ لالا، ساݙی ٹیم دا ناں ہے بگا۔ بگا، اچھا، بگا۔ اچھا، آصف بھائی، تساں کیا ناں ݙسے؟ ایندا ناں ہے جی بگا۔ اچھا، بھائی، تہاݙا ناں کیا ہے پورا؟ سبطین۔ سبطین، سبطین عرف بگا؟ جی ہاں۔ بھائی، نعیم۔ نعیم۔ محمد پرویز۔ پرویز، ٹھیک ہو ڳیا۔ محمد اسحاق۔ میں لڳدا ہک ہتھ زیادہ تساں مریندے۔ جی، جی۔ ویور جیڑھا ہک ہتھ دا پلیئر ہے نا، او اے بندہ ہے۔ تساں؟ قیصر۔ قیصر، ٹھیک ہو۔ رمضان۔ رمضان۔ شیخ صاحب۔ محمد نعیم۔ ٹھیک ہو ڳیا۔ تساں جی؟ بابر۔ بابر۔ جتنے ہی بھرا ملے ہن، سب کوں بڑا ہی پیار اخلاق ݙتا ہے ویور۔ انہاں نوں تساں سپورٹ کرݨا، نال مینوں وی سپورٹ کرݨا ہے، ٹھیک؟ اچھا، انہاں میکوں بڑا ہی پیار ݙتا ہے، اچھے بندے ہن، اتوں آئے ہن، دوروں، کافی دوروں ہے، سفر ہے 50-60 کلومیٹر، اتھے میچ دی خاطر نا آئے ہن، باقاعدہ میچ انہاں ون وی کیتے، اے نہیں کہ بھئی ہر کے ویندے پن، جیت کے ویندے پئے ہن۔ تساں انہاں کوں یوٹیوب چینل تے اڄ میݙے مقصود ویر سرائیکی منڈے دے ناں دے چینل توں ہݨ کریندے اساں اپݨا ولاگ بند۔ اوکے، اللہ حافظ۔